بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. ما شاء الله. أحسنت. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. حفظك الله من العين السوء. لرأيته خاشعا متصدعا من خشية الله. حسنك الله في علمك. الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. سبحان الله. أحسنت. ما شاء الله. جميل. عين. هو الله الذي لا إله إلا هو. الله أكبر. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. الصوت من الجنة. ما شاء الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. ما شاء الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. सूरह आला. कि आपने जो मुकाबले में पढ़ा था ईरान में जो पढ़ा था सूरह आला वो पढ़े सामर. वो भी पढ़ लेना। माशाल्लाह. माशाल्लाह. इम्तिहान में मैंने कितने नंबर दिए थे? मुमताज पास हुआ था जी। मुमताज पास हुआ था। उस्ताद जी ये डर रहा था कि कारी साहब के सामने नहीं पढ़ सकूं. आपके सामने नहीं इसने ध्यान दिया। अच्छा नहीं दिया।
मेरे सामने नहीं आया। उधर इम्तिहान दिया आपके घर में जी जो मैं लेके आया था। अच्छा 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 हाँ उधर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सब्बिह इस्म रब्बिकल अअला الله ما شاء الله ما شاء الله الذي خلق فسوى ما شاء الله والذي قدر فهدى ما شاء الله والذي أخرج المرعى الله والذي أخرج بارك الله في عمرك ما شاء الله وفي صوتك ما شاء الله. مرة أخرى يا شيخ. والذي قدر فهدى والذي أخرج المرعى والذي أخرج ما شاء الله بارك الله. اللهم زدت إنه يعلم الجهر وما يخفى أحسنت يا ونيسرك لليسرى